هاللويا يسوع كريستوس قويتاي وعبد حان مساكم هاللويا صبونا እግዚአብሔር መንፈስ አለ በሐቂ ትማሊ ቀዳም አብጸሎት ምሳና ዝነበርኩም ሰባት ምናልባት እንድሕር ኣለኹም ዘገርም ጊዜ ጸሎት ነርና ማለት ሰሊሓውና ብዛዕባ እግዚአብሔር አብጸልማትና ከም ዘብርህ ነዚ ፈሊጥና በዚ ክንጽሊ ብዙሕ እናተባባዕና እንጽሊ ነርና ድሓርካ ቃል አምላኽ በሓውና ብርሃንኻ ዘገርም ትዕልቃም አምላኽ ምህረና ነይሩ ከም ወዝቢኻ ከምዚ በቃ ከምዚ ቀልዲ ምሻሎ فخص سابيلسي حنت تحتيتنا مالتي تحتوها انت بالنيره እግዚአብሔር ሲ ንዓኻዶ ንወዱን ኢየሱስ ክርስቶስ አብሊጹ ይፈቱት ብልሕቶ ማለት እስኪ ያብልቦም ዘሐቶ ዚያ ሕተተው በዛ ዳይዚያ እግዚአብሔር አምላኽ ሲ ንዓኻዶ ወይ ንዓኻዶስ ወይ ንወዱን ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብሊጹ ይፈቱ ዘሕቶ ዚ ዓዊልካ ዝምለስ ይኮነን ምክንያቱ ናይ ልብ ሕቶይ ናይ ውሽጥ ሕቶይ ልብኻ ዝምለስ ሕቶይ ንቴዎሎጂ ንኻል ዓይነት ትምህርቱን 11 ገጻት ጌጋ ከም ዘለኻ ከነግረካ ዝኽእል ጽሓፍ ይሆን ኣሎ ማለት ካብዚ መልስ ተበጊሱ ማለት ግን አምላኽ ልብኻ ይወቅዓካ በዚ ቃል እዚ ልብ ይወቅዕኒ ማለት ብርግጽ ዘገርሚ ሓደ ጊዜ ሓንቲ ኣደን ጓላ ማለት እንታይ ራኔራ ኢየሱስ ክርስቶስ ምሳኺ እዩ ዘሎ ኢላ ኣጽቢቃት ምህራኔራ ኣበይ ኣሎት ብላ ተቆልዓ ኣብ ከብድኺ in your belly Jesus ኣው እዩ ዘሎ ኢላ ታ ማለት ተቆልዓ በዚ ነገር እዚ ርግጸኛ ኮይና ማለት ካብ ጊዜታት ሓንቲ መዓልቲን ቤት ትምህርቲ ሒዛታ ማኪና እንዳኸደት ከላ ኣደይ ኢላታ ታደኻ እንታ ኮንኪ ከብደይ ሕመንሎ ኢላታ ይጻ ማለት ታደኻ እንታይ ዳ ኮንኪ ኢላታስ ኢየሱስ ክርስቶስ is kicking me ኢላታ ማለት Jesus is kicking me ኢላታ ማለት ሓደ ሜዲካል ዶክተር ነዛ ቆልዓ እዚ ኣኾፍ ኣቢሉ ማለት አናቶሚ ዝፈልጥ ባዮሎጂ ዝፈልጥ ጊጋ ከም ዝኾነት ከረዳእ ይኽእል ሻቀ ግን ተቆልዓ ዘአመነቶ አሚና ሃሌሉያ ኢየሱስ ይፍቅረና ይሕዋት ብሉጽ ፍቅር አምላኽ ይዘሉ በቃ ሕቀን ዘይክእል አምላኽ ብኹንዱ እዩ አፍቂርና መባህ ይበለና ለማዕንቲ ተዋጋ ቀሊል አይኮነን ከነመስግኖ ይግባእ ይሕዋት ክንባርኾ ይግባእ هاليلويا هاليلويا أوشت إيش لستم كفكي كميل الدويل الله كمان كرداني كيلني حجب الساعة زمانتي يسوع كريستوس قويتاي أبراهيم صحفسي عويلو قدره عوز بلد مسخ أيبل مالتي التي زت حرد جنشل بقعي بالمالتي أملخونا خوسد بقعي حواتي هاليلويا نسو بوعي ناتنا praise خوسد glory خوسد زينا خوسد مسوات ناتنا خوسد سو بوعي حواتي بحق يبلكم الله زي أملخو زي كتملخو فلته بزح مسوات خفيلكم مسيخ من الله last week قول عند بخينا بز مسيخ الله حفتي قال عند بخيك خلّو نايجزع يخلّك مالتي دخين كمسيخ حوي كدكس زقبأ كاجن نزعم نخزسي قال خدال وليلك مسيخ الله يحواتيكم قدما نبز مسيخ نزلهم بزحنا قرقديفكم مسيخهم تخونوا تقوليهم حواتي بزحنا فاميلي وتأت الله بزح دخام الله بزحنا قرا الله حواتي قنا حدا نقر ركم حواتي it's worth يقبوي نات كام لخوي قبوي نات كان بزمن يداو كام العل نزعم لخزي يقبوي بلك الله أي كسر كان بلك الله أي كسر كن بلك الله أي كسر كان بفتشم بلك الله نات كا أملخو نات كا خبري نات كا مسجانا نزعم لخزي مو باهي بلنا
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ባህ በለና በቃ እስከ ሐጎስ አውሽጥና ይቶ በኢየሱስ ክርስቶስ ስም ጸልማት ዘበለ ይቀንጠጥ ብላለሁ ብርሃንና እግዚአብሔር አምላክ የብርሃ ውሽጥና ይብላለሁ in the name of Jesus ሃሌሉያ ስለዚህ ባራታዓኩም ሕዋተይ ምናልባት ከም ኮይኑ ዝመስለኩም እንድሕራለሁ ዝተኸስረ ነገር የለን ናአምላክ ሒዙ ዝኸሰረ ማን የለን አይተራእን አይተሰምዕን አይተጻሐፈን ድማ بزي أملاخ بزح زخسرنا يجزي هولي أبو أملاخ مسينا جن زخسرنا يحنت دقيق يلان بزي بحي بلنا يسوع كريستوس قويتاي نقعد حن ناب إني البتا كريستيان مساكم هاليلويا يسوع كريستوس قويتاي من البات حدش سب قاشان لحر الله كم قبله من البات قاشان لحر الله يكا العلكا ويدك العلكي كنفالتكي شم كان شما بخن Hallelujah. Gashallo di. Luma anti. Okay, brother. I like your t-shirt, by the way. Abdhri indi khofila nere. Tagarrim t-shirt ya zalla. You are enough bel. Iska bidhri zallam bebelna. Tabdhri ta zallam buwa hada bidhri zallam beba. إذا علم زياسيلو نسخة بمهلا واسي أتصبق مع رجال لا إذا تصحفها. Yeah, dear Thank you. أمبيبيا. Dear person, behind me, the world is a better place with you in it. Yes, hallelujah. The world is a better place. You been in it. ስለዚህ أبزع المزيا. قويتا أبكبدكم كوينو ونداتا مالا لسكم كلهم زعل مزيا بز مخنيات زي تصبق الله. بز مخنيات زي زعل مزيا بريها الله حوي. دس زبلين قاعد حن مسها. Thank you for the message by the way. حرة. قاعد عن سنة. قاعد عن سنة. Yes. شمكاش ما بها أبي خمس مسها. أنا أمير عبد القادر ربان. كاب من كالجاري طعمات كالجاري. هاليلويا. أمير عبد القادر كاب كتما كالجاري. أمير قاعد حن مسها. هاليلويا. عبد مسجد. عبي برهان عبي ملأختي خايس كام نسي خامو أنا نقلي باهي لنلو زما حبر زد ما بزي باهي بالكم هاليلويا باهي بالكم بك عبي ملأختي حيز مسي لوك you are enough yes هاليلويا هاليلويا كالق سبت له كالق سب حراي بزر الله سلام قبر مسكالي با كاب قبص خامزي سلام قبر مسكال كاب قبصي نقعد عن مساق السلام thank you بيتاب بخومي كالي سبالله حرة I think أمير سلام نقعد عن مساقهم زبيتاب تقلقلو أقلقلو اللي هم كوريد جميركم اللهم تقلقلوت زي أبيهر يبارك هالليلويا مدب سمنا ومدبنا قلت في له سوري قرأتها جزء وسيد الله لومي تي زلوا سمنا ومدب سولوس كاب حمشتن فرقان نايزوم صلوت الله لذا كلنا الدماتنا عربي زدما ناب أديتات ناب والد زمع استايز جبر سنترز جبري كاب حمشتك ساعة شو دشته ناينجو صلوت أبزوم الله سلزق كلنا أبصلوت نمسا كم دم ربع كابس عشر دشته نايونجيل أقول قلوت الله نايمشيت مالتي سلزق كل سب نابزب أمس مالتي زعبا ونجيل زعبا زدحنو سبات زعبا زدحنو نفسات كنت سلي كم زي دقة خفتيو عربي ساعة شوعت ناي العود ناي youth and young adult 13 plus أقول قلوت الله سلزق ولدي ندقهم حسكم كتمصو وتبارات عوم كمو محبر الله تلابو مالتي قدام كاب ساعة حمشته ساعة شمونته ناي صلوتن تمهرتن على أملاخن جزيلو زي أيتحلفكم زتقالكم متن مصو حبارو زعبا محبرنا هجرنا نصلي الله كمو دما سنبت كل تبر لنا ساعة شعت تزجمر ساعة 10 حد تزجمر مالتي
ፍሉይ መተንባህታ ዘለና ጁን ኢቫንጀሊዝም ማንት እዚኣ እዛ ወርሒ እዚኣ ናይ ወንጌል ወርሒያ ኣብ ዕለት 21 ድማ ከምኡ ኮንፈረንስ ኣለና ኣብቲ ኮንፈረንስ መፂ ዘገልግለና ሓውና ነቢ ምስግናይ ስለዚ ብጸሎት ልብና ብምኽፋት ማለቲ ከንጻባበ እግዚአብሔር ድማ ዓቢ ግብሪ ክገብር ይማእኸልና ሃሌሉያ ከምኡ ድማ ዝመጽ ዘሎ ጁን 15 ዝመጽ ዘሎ ቀዳም ማለቲ ሰንበት ቤቢ ዴዲኬሽን ኣሎ ማለቲ ስለዚ ክሳብ ሕጂ ንፓስተር ሙሴ ዘይፍለጥኩም እንድሕር ኣለኹም ብዝቐልጠፈ ቴክስት ክትገብሩሉ ደቁኹም ድማ ከምኡ ከምቲ ስርዓት ክፍጸም ማለቲ ስለዚ ቤቢ ዴዲኬሽን ጁን 15 ማለቲ ሎሚ ምሸት ሰዓት 6 ጀሚሩ ማለቲ ማሕበራዊ አስተምህሮን ንቕሓትን እዚ ኣብ ወርሒ ካልአይቲ ሰንበት ምሸት ሰዓት 6 ኩሉ ግዜ ዝኸውን ማለቲ እቲ ኮሚኒቲ ኢምፓወርመንት ወይ ከዓ ማሕበራዊ አስተምህሮን ንቕሓትን እዚ ከዓ ብዛዕባ ናይ ቤተሰብ ፓረንቲን ዘማእኸለ እዩ ኣብ ማእኸልና ከገልግሉና ዝመፁ ኣዳነች ካብ ኤቫንጀሊካን ቸርች ናይ ኢትዮጵያ መፅኻ ተገልግለና ከምኡ ድማ ኣብ ማእኸልና ቤተሰብ መኮንንን የሩስ ገብረን ተመክሮኦም ኣታሓዛ ህፃን ኣታሓዛ ቆልዑ ከመይ ከም ዝነበረ ተመክሮኦም ከካፍሉና እዮም ስለዚ ግዜ ዓዲግና ክንመጽእ ማሕበር ኣምላኽ ከምኡ ተተሓሳስብ ኣብ መጨረሻ ድማ ጽባሕ ቀዳም ሰዓት 2 ናይ ወንጌል ምብጻሕ ኣሎ ስለዚ ኩልና ማለቲ ወንጌል ንምምስካር ክንዳሎ ልብና ዳሊና ጽባሕ ቀዳም ሰዓት 2 ክንመጽእ ኢና ማለቲና ስለዚ ጸሎት ብዛዕባ ምድርና ኣብ ኣኽለና ማለቲ እግዚአብሔር ኣቦ ልምነካ ኣለኹ ኣመስግነካ ኣለኹ ከምቲ ዝጸለናዮ ከምቲ ድማ እግዚአብሔር ኣቦ ክንዝምሮ ዝጸንሕና እግዚአብሔር ኣቦ ፍቅርኻ ንህዝብና ጎይታዬ ብስም ኢየሱስ ክርስቶስ ይዕንቱ ልቦንኡ ከፊትካ እግዚአብሔር ኣቦ ከተፍልጦም ጎይታ ናባኻ ከመጽእ በፍቅርኻ እግዚአብሔር ኣቦዬ ህዝበይን ምድረይን እግዚአብሔር ኣቦ ክትማረኽ ምስ ሕዋተይ ኮይነ ይጽልለኹ ብስም ኢየሱስ አሜን ዕሽር ኤዱ شنو ኢየሱስ ጎይታዬ ናብ ቤት እግዚአብሔር ንኺድ ምስ ወሉንስ ተሓጎስኩ ተባሂሉ ተጻሒፍ እሞ ጎይታ ተመስገን ጎይታ ተሓጎሱ ደጊመ ተሓጎሱ ብለኩም ኣለኹ ተባሂሉ እንደገና ተጻሒፉ ጎይታ ክንሕጎስ ኣለና ኢየሱስ ጎይታዬ ቅዱስን ሕያውን ዝኾንካ አምላኽና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ኣለና እግዚአብሔር ዓቢኻ ሞ ተመስገን ምሕረትካን ጸጋኻን በዚሕልና ብህይወት ደው ኢልና ስለዘለና ናይዛ መዓልቲ እዚኣ ዝገበርካልና ካባኻ ስለዝኾነ ተመስገን ኣባ ክብሪ ሁሉ ንስኻ ውሰድ ንብላለና ጎይታዬን አምላኸይን ሕጂ ድማ ተረፈ ሰዓትናን ጊዜናን ኩሉ ናባኻ ነማዕቆብ ኣለና አምላኸይ ካብቲ ዝሃብካና ክንህብ ፍታውካ بشم يسوع تصلله كم تزوجوا متن بعد فخت بارهم بجيتها بيسوع كريستوس باركوا بيسوع كريستوس آمين
كنيهم كما يوئلكم الله يسف كما يوئلكم زيابير مسكن نأملاخنا يخون thank you زيابير يبارخ كلمنا بقالك زيابير مخدنا حدا صبق ነገር አለና እግዚአብሔር ይመስገን ንቃል ኪዳን ንመርአ ትኸይድ ሐፍትና አላህ ማእኸልና ስለዚህ ናአሎም ማልቲ ጸሊና የነነፋነው እግዚአብሔር ይመስገን አብ አሸር ተገልግል ንፈትዋ ሐፍትና አስቴር ዓለም ህጹያ ድማ ኤፍሬም ገብረትንሳኤ ዝባሃል አብ አሜሪካ ይዝነብር አስቴር ካብ ዱባይ ያመጽያት ቃል ኪዳን አብ ዱባይ ግበር ስለዚህ ሎም ማልቲ ክንጽልየላ ኢና እግዚአብሔር ይባረክ እንቁ ሐጎሰኪ አስቴር ናብ ዘመጽ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን ሁላትና በአር ደውልና خلنا የዳውና ነዘርጋሐለሞ ናአምላኽ ድማ كنركبا خنصلي الله خنبارخينا لومي كابيت أملاخ بسم أملاخ بيسوس سم نباركا مراح تخمس إمونابزي يداونا بيرنا خنصلي الله إنك زيابير يبارك كلنا نصلي الله بيسوس زيابير قدوس أملاخنا بقويتها بيسوس سم نمسكنا كالونا لذا مع الزياون نبارخه كالونا بمنفس كان ما أخلنا سلزلخا نخبرك كالونا دي أبيهرنا يزلال مملخ سلتي أبي وات حبتنا أسير زقبرك هاي قرومنا قردما نمسكنا كالونا سخاك زي أبيهريخا صبوغ تقبر سناي تقبر أبي وات هادماك زي أبيهر تقالك آتيخا هي واتا اندقنا كتت أبابوغوك زي أبيهر زي صبوغنا قرز قبرك هلا قويتا نمسكنا كالونا أبويك زي أبيهر إذا تمسرد دلا بيت دماني بيت سلام بيت عرفتي بيت وانجل سخاك زيابير أملاخي تخبروا له حدر خون الله بيسوس كريستوس سم كم محبر نبارك خلونا بيسوس كريستوس سم طعمنا عرفت جزء طعمنا حدر جزء دز بلا جزء خون الله زيابير أملاخ بشم يسوس مسرتنا نايز حدر زي زت تبارك خون الله قويتا مع تمر عاز تبارك خون كلنا جراك زيابير تصبوك خون الله بيسوس سم نبارك خلونا زيس لازق بركاون نمسكنك كبروا خلونا عخا بشم يسوس آمين هاليلويا እግዚአብሔር ይባረክ ክብርን አምላኽና ይሁን ከምቲ ያብ ዘፍጥረት 14 አተሐፍትና አሻህ ኩኒ ሎም ደፋንዋ አሻላፍ ኩኒ ሐፍትና አስቴር እግዚአብሔር ይባረክ ክብርን አምላኽና ይሁን አብዛ ሐለፈ ሰሙን ዝጀመርና ዮ ብዛዕባ ወንጌል ትምርቲና ነሪ እቲ ክፍሊ ካልእዩ ዝሐለፈ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 9 ኢና ነርና ካብ 35 ክሳብ 38 ሎም ማልት ድማ ኣብ ካልእ ክፍሊና ንኸይድ ግን እቲ ሐሳብ ብዛዕባ ወንጌል እዩ ዝወርሕ ዝውን ብዛዕባ ወንጌል እዩ እግዚአብሔር ይባረክ እንተሓቲተኩም መብዛሕትና መጽሐፍ ቅዱስ ነውሕ ግዚያት ዘንበብና ሰባት ገገለ ምዕራፋሲ ንዝክሮ ነገር አለና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ተይለኩም ሲንታይ ዝክሩ ቀዳማይ ቆሮንቶስ 15 ተይለኩም ከ ዕብራውያን ምዕራፍ 11 ተይለኩም ከ هراي يوحنس مراف 4 تيلكم تاي تذكروا እግዚአብሔር ይባረክ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 ድማ አንተ ተባሂልናስ ኩል ጊዜ መብዛሕትና ንዝክሮ ነገር ሲታ ምዕራፍ 4 ዘላ ሳምራዊት ሰበይትያ ነገር ግን ሓደ ታሳምራዊት ሰበይቲ ከይዳ ናብቲ ከተማ ወንጌል ምስ መስከረት ዳህራይ ድማ ብዙሓት ሰባት ይዛ ምስ መጸት አማእኸል ግን ዝተገብረ አገዳሲ ዘረባሎ ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ብዛዕባ ወንጌል ዝገበሮ ዝርርብ ለዛ ክፍል እዚ አይና ሎም ማልቲ እንሪያ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 ኩላትና ክነውጽናሞ ካፍቅዲ 31 ክሳብ 38 ዘሎ ኸነ ንብቢና
بقندو نريو كاب 34 كاب 38 زلوا حموش تقصتات تقص بتقسن كنرينا نخبرك على الله كم توترو نقبرو كاب زلنا وكنت السينا نزي هو نازل لوت هياو نايك زيابير قال دما بسم يسوع كريستوس كننببوينا يوحنس وانجيل مرافا فقدي 30 حدن بشم يسوع كنببوي أمانغو ازي اتوم دك مزامرتو ممهر بلا إلهم لمنو نسخة أنس نسخاتكم زي تفلتوا زبلوا بلئي ألوني بلو اتوم دك مزامرتنا حددهم سب دخون جلز بالله أمس يقولوا كوينو تبهالو يسوس بلوم بالأيسي فقادة زل أغني كجبر يون كفت سميو نسخاتكم دو كوي كسا أزمت 4 ورهي الله تبلو أيكونكمن ينتقم قح أبلو مو مدري درو نأت إدكم زت عدوات رأيو بلكم الله هذا كم زرع هذا خالق كم زعت بزي زرع بازي حكي مو أتي زعت ولا تيقبل أتزرعن أتعصادن بهنسا من أنت حجوس وخاء نزل علم هيوت فري أكب أنا هنا أخذكم أبزي صاركم لو كتعصدو لأكوهم قالوا أتصارولو نسخاتكم أبتي صارهم أتوهم صلينا أجزي أبير بارخ انتويون كما جرنا نيرنا زام دحراي زمروا مزمران لأخباركم حدا غير تجزي كنزمرائنا أجزي أبير بارخ صلوتنا جرنا خنزمرينا لبي كفتو يا انت لبي كفتو ندابلنا هذا غير تجزي كنزمرائنا أجزي أبير بارخ وأملاخ كفتو انت يبراعي تلبي وأملاخ كفتو انت يبراعي تلبي يبراعي تلبي وأملاخ كفتو انت يبراعي تلبي تغلط تجزي صلوتنا خوينو نزمر እግዚአብሔር ይባረክ ለመወዳታ ወአምላክ ክፈቱ እንተ بسم يسوع كم يغنى لنا لأخباركم كفلوا እግዚአብሔር ይባረክ بارلوم مالتين رئا حصر بلنا زاخف لزيا وانجيل يوحنس مراف 4 اتركب دق مزامرتو غويتانا يسوع كريستوس مستأمية دغون دما يبلنا أبت من قدمه دحراي مجب 50 أب كتما خيدم الساتهم مجب 50 مسكدو يسوع جن حنت سبيتي ما يكتقدح زمتصت ذا سمراويت سبيتي لنا نفلت أسبيتي تمت مسغويتانا يسوع كريستوس يزرارغو دحراي نسا ناي حتو آتمليسو نتمسيح رخيباتو ناي زل عالم هيوت زل عالم كتصمق دا يقبر ماي رخيبا ناي زل عالم نغرا تمليسو كيدا نابت كتما مسكدت دحراي نت كتما دما خلوس اتي نغرا خلو زنغرا زي يسوع كفلط متان نغراتهم نخلاتهم يزاتهم كتمصخلا اب قطر 30 هدن انتي زبل قال نركبينا امن غوزي يبلنا زوم سبات زيوم مصيوم አለው مسمصو دحراي مس يسوع زربا قصيلوم ግን አመን ጎዚ ደህን ጾምን
ድማ ምስ ኢየሱስ ዝነበረ ዝርርብ ቀድመ ምቕጽ አሎምሲ አመንጎዚ እዚ ዘረባ ተኻሂዱ ማለት እዩ ንኢየሱስ ምግቢ ሂዞም ስለዝመጹ ኢየሱስ ኢሎሞ ንሄለ ምግቢ ብላ ኢሎሞ ኢየሱስ ድማ አይበለእኔ ኢልዎ እጂ እንታይ ኢሎም ንሳቶም ምግቢ ግዲ ምስበልዎሲ አይበለእኔ ምስበሎም ድኾኑ ሰባሲ እንታይ አምጽዮምሉ ማለት እዩ ምግቢ አምጽዮምሉ አለው ማለት እዩ ኢሎምሲ ንሓድሕዶም እዮም ተዘራሪቦም ዝብለና አብ ወንጌላት ከነንብብ ከለና ካብቲ ደስ ዘብል ነገር አግሂዶም ንኢየሱስ ዝሓተትዎ ጥራይ ደይኮነስ ዝሓሰብዎ ንሓድዶም ተዘራረብዎ ንባዕሉሲ መልስና ረኸበ ይዝኸይድ ሓደ ለመናዮ ጥራይ ኮን ጎይታ ዝምልሰልና እቲ አብ ልብና ዘሎ ንባዕሉሲ አምላኽ ይሪኦ ይምልሰልና እዩ ንሰለሞን ትዝክሩ እንተኾይንኩምሲ እንታይ ትዝሓቶ ነገር ወይ ድማ ዝደልዮ ነገር ምስ ሓተቱ አምላኽሲ ሰለሞን ምስተዛረበ አምላኽ ዝተዛረበ ሓንቲ ዘረባላ ስለ ዝበልካኒ ይበሎን እዚ አብ ልብኻ ስለ ዝነበረ ኢሉ አብ ልቡ ከም ዝነበረ ስሪዮ አምላኽሲ አብ ልብና ዘሎ ዘይተዛረብናዮ ሁሉ ሲፈልጥ ስለዚህ ዞም ሰባት እዚኦም ንኢየሱስ አይኮነን ተዛሪቦሞ ወይ ሓቲቶሞ ንሓድዶም ግን ገለሰብ ዝብላእሲ አምጽዩሉ አሎ ማለት እዩ ምስበሉስ ኢየሱስ መልስ ይብዎ ቁጥር 34 በአይና ንጅምር ብልአይ ስልዎ ፍቃድ እቲ ዝለኣኸኒ ክገብር እዩውን ክፍጽም ኢልዎ ቀዳመይት ንሪኣ እዚኣ ብልአይሲ ፍቃድ እቲ ዝለኣኸኒ ምፍጻም እዩውን ድማ ምግባር እዩ ኢሎም እጂ ክልተ ነገር ካብዚኣ ክንርኢ ባህ ይብለኒ መጀመሪያ ነገር ኢየሱስ ኩለንተኑ ዝወስዶ ፓሽኔት ዝኾነሉ ነገርሲ ሓደ ነገር አሎ ይነግረና አሎ አብሲ ነፍስ ወከፍና መቼም ነናትና ንኾነ ድሌት አለና ፓሽን አለና ምግብ ተቀሪቡ ከማንሲ ንምግብስ ዘረሳና ካልእ ነገር አለ ሓደ ጊዜስ ዋላ ተረፈ ምግቡን ተተረፈ ገለውን እንተበለሲ ደሃነይ ንብለሉሲ ንውሰደሉ ፓሽኔት ንኾነሉ ነገርሲ አሎና እንቶይ ንብሎም ነራ አወዳስ ብፍላይ አብ ጊዜ ንእስነትናስ ኩእሱ ክረክብ ከለናስ ምግቢ ይርሳ እሚናይና ናዓቱ ናዓ ተቀሪቡሎ ክንደይ ጊዜ ተጸዊና ትምግቢ ዘረሳና እንታዩ ትጾታዩ ኩሉ ሰብሲ ነናቱ ዝኾነ ካልኡን ህልወና ማለት እዩ ፓሽኔት ንኾነሉ ድገርመኩም ነገር ፓሽኔት ትኾኑሉ ነገር ኩለንተናኹም ዝወስዶ እሱ ቢግ ድገብረኩም ብኡይኹም ትፍለጡ ኢነርጂ ትረኽቡ ይኹም ኃይል ትረኽቡ ይኹም ፓሽኔት ዝኾንኩሞ ነገር ክትረኽቡ ከለኹ አብ አድ እንግሊዝ ዊሊያም ዊበርፎርዝ አልተዘይተጋጌ ላስትኔሙ ሓደ member of parliament ዝነበረ ሰብኣይ ነይሩ ክርስቲያን ድማይ እዚ ሰብኣይ እዚ ሓደ ፓሽን አትይዎ እንታይ ዝብል ፓሽን አትይዎ መስለኩም አማንዩ ሰብሲ ከም ንብረት ክሽየጥ ክልወጥሲ አይግብኦን በመልከ አምላኽ ተፈጥረ ሰብሲ እዚ ስሌቨሪ ድበሃል ነገርሲ ደው ክብል አለው ህይወቱ ሙሉ ነዚ ፓሽኔት ዝኾነሉ ነገራት ድማ ሂቡ ነዊሕ ዓመታት ተቃሊሱ ዝሰብኣይ እዚ አሜዚንግ ግሬስ ደብል ሙቪ ተሰሪሁሎ በጣም እንተኺልኩሞ ማለት እዩ ከብኬካ ክትንክፈካ ድኽእል ከቢድ አይነት ሙቪው ግራአይዎ ናይዚ ሰብዝ ታሪክ based on his story true story anyway እዚ ሰብኣይ እዚ ደቕቕ ድበለ ሕፅር ዝበለ ቅጥን ድበለ ድማ ሰብኣይ ነይሩ ግን ልክ ኣብቲ ፓርላማ መፅዩስ ብዛዕባ እዚ ነገር እዚ ክዛረብ ከሎስ ነታ ፓርላማስ ምልእ ይደብላ አንቀጥቅጥ ይደብላ እንታይ ይብልዎ መስለኩም እቲ ሽሪምፕሲ ብዛዕባ እዚ ክዛረብ ከሎስ ዌል ይኸውን ይብልዎ ከም ሽሪምፕ ዝኣክል ዝነበረ ሰብኣይሲ ግን ፓሽኔት ዝገብሮ ነገርሲ ብዛዕቡ ክዛረብ ከሎ ግን እንታይ ይኸውን መስለኩም ንኹሉስ ቁፅርፅር ይብላ ድህዘኩም ነገርሲ ንሱስ ኢነርጂሁም ኃይልሁም ይደእኩም ጆን ኖክስ ድበሃል ሰብኣይ ነይሩ ሱና አብ አድ እንግሊዝ ስኮትላንድ ጆን ኖክስ ተፈልጦ ይኹም ንስኮትላንድ ሃበኒ ወይ ውሰድና በለ ዝጸልይ ዝነበረ ሰብኣይ ጆን ኖክስ ምስ አረጋ very passionate ወንጌል ክሰብኽ
ክምህር ቃል እግዚአብሔር ክዛረብቲ በቃ ፓሽኑ ንሱ አሪጉ ቀጥቀጥ ይሉ አሞዳታ እድሚው ደጋጊፎም ናብ መድረኽ የደይብዎ ከመጽ ኸሎ ቀጥቀጥ እንዳበረ ይዝመጽ መጽዩ ነዛ ፑልፒት ድገፋ ሽኡዩ ትخدብል አፉ ከፈት ምስ ጀመረ ግን እቲ ቃል አምላክ ክዛረብ ክጅምር ከሎ ግን ካብዝ ደካማ አረጊት ሰብ አይዝወጽ ቃልሲ አይመስልኒው ፓወርፉል ይወጽ ስለዚህ እቲ ኢነርጂኩም አበይ ዘሎ ክብለኩም ደለ አብት ፓሽንኩም ዘሎ እቲ ደዘብል ነገር ግና ቀድምና ባናቅርም ምምጻና ንአያዚያ ዝባረኸትን ነገር ዝክፍልዚ ስተንትን ከለኹ እንታይ መስለኩ ኢየሱስ ምግብ ዘረስኦ the most passionate ድኾነሉ ነገር ድዋሃበሉ ነገር ሲ ናተይ መድሃን ናትካ መድሃንዩ ናትክ መድሃንዩ መድሃና ሲ ኢየሱስ በቃ ዘገድሶ ነገር ምግብ ዘረስኦ ነገር ኩሉ ነገር ዘረስኦ እንተሎ እንታይ መስለኩም መድሃናዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ በመድሃኑ ባህድ ብሎ ኢየሱስ ድማ ከምኡ ጌሩ ይሪኤንዩ ከምኡ ጌሩስ ይግደሰለዩ ዝብል ሰብሲ ሐሳና አምላክሲ በጭብጨባ በእልልታ ተخبر ወደል እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ፓሽኔት ይብዛባኻ ብዛባ መድሃንካሲ ግዱ ይዝብሎ ካለ ነገር ኩሉ ዘረስኦ ነገር እንተሎስ መድሃናዩ እና ኢየሱስ እንታይ ይዝብሎም ዘሎ ነዞም ሰባት እዚኦም فقاد تزلأخن مفتصا اتئيو مفتصا مسرحسي ناي بالأيسيو إنرجي زهبن نسيو كم تجونس قط نابله مسيو إنرجي دركب تزدقق سباي أنبسا زغونسي إنرجي ناتي حيل ناتي أبزي زلو فقاد أملاخ مفتصا إيو እግዚአብሔር مفتصا كبرنا أملاخنا يقول نانا وندما هم يحوات هاغوس سلام አበይ ድርከብ ተልኩምኒ አብቲ ወንጌል አምስባህ ተልቆ እግዚአብሔር አምፍጻ እዩ እግዚአብሔር አምያይ አምስራህሲ አቡ ሐጎሳል ወንጌል ሰቢኹ ዝመጸሰብ ወንጌል ተዛሪቡ ዝመጸሰብሲ እቶም ሰባት ይደሃኑ አይደሃኑ በዘ የገድስ በምዝራቡ ጥራይሲ ሐጎሳለው ዝመጽ ሐጎሳለው ትሮህቦ ሐጎሳል هذا ጊዜ ደሆኑ ሐዋት ናብ ጎይታ መጽዮም ሐደሽቲዮም نووزيهم دم وانجيلي نقرون يرو دهر هذا ما التحتي تومني أتخمه يلومني ووزينا وانجيل نقرأ لنا زدحن سب يلن نهاجن نحجوس لنا ما يتغكل دين هذا لنا يلومني بتعم تغكل يهم توانجيل سيهم يدقبر مش نقر كيو أبت إيو ناي أملاخ تعاتي غاسي حاجوس يزهبك سلازي ويتاس أنت إذا بلسلو مقبين السيو حاجوسين السيو أجابتين السيو satisfaction ده بنا نقرسي نسيلو غير بارا اب اللي دريم سنتر دبالالو دحراي بزيهو اب كل ከተማታት አብዝ ከተማና ካልጋዱን አለው ማክላውድ ብዙሃት ሆምለስ በብዙ አዲክሽን ገለገለ ሳይዝ ሆኖ ሰባት ዝሕገዙሉ ቦታ እቲ ናይ ኤሌ እንት መስራቲው ማቲው በርናት ይባላል አደ ጊዜና አብዝ መጽ ይሄሩ ዛረብ ከለኹ ምስክር ከሎ ሰማሁ ወይ አንተ ሀፍቲ አንተ ሰበይቲ ናብ ኦፊሱ ትመጽ በዲፕሬሽን ሲ በጣም በቃ ተቃለሁ ይላቱ ብዙ ዲፕሬስ ደኸውና አለሁ ማስተርስ ገለ ዘለው አስተማህረት ሰቢያ እና እንታይ ትመደን ይላቱ ዳራይ እንታይ ልዋ አብቲ ድሪም ሴንተር ከምዚ በስተፈላለየ ድራግ ወለድ ከተሐዙ ከለው ፎስተር ኪድ ምስ ይወሰዱ እቶም ወለድ ኸቢዎም ስለዚህ ይክሉ ተባሂሉ ሶ ይምንዙ ማለትዩ ስለዚህ ቶም ከሙ አይነት ቆልኡት ተወሲዶም ነዝተፈላለየ ቤተሰብ ይዋሃብ ንሳቶም ድማቶም ድሪም ሴንተር ከሙ ሰርቲፋይድ ስለዝኾኑ ይቀበሉ ማለትዩ ከሙ አይነት ቆልኡት ስለዚህ አብቲ ናቶም ፕሮፐርቲስ ዛአብ ይቆሉት አለው በደንቢ ምክንኻ እንዳተገብረሎም ማለትዩ ነኦም ሲልዋ ኩኪ ንጎ ጌርክስ ሐሙስ ዲያገለስ አብጽሕሎም ይልዋ ዳይሬክት ኦፊስ መስወጸት በጣም ሐሪቃ نعيسي كوكي سرحي بلني أنا ماسترز زلنا خمس زخونكو سبيلا نغزغنا ما قلت دم قوس إروانيو بت ما قلت تيجي مسأتن دهراي درزتو سنة ما قلتي أبسم بتي رخبة سمندو كم زيس كن الرخب تباهيلنا دو أين برنا انتهي دا دي مسأخيلو كن أقرأ كات حكيلاتو
مجمريا بتعم حريقة لي كماي نعايسي كوكي سرحيب لني إلى بتعم حزينة تحرقن جزا خيدا مسحاسب كوس أنت لم تعمز عينته إذا هزب لنزلوسك الله لياسك داي قبرا داي إززك إلش جيريو إلات كيدا نتوم مسعنات كوكي مس سريح كبلو مسؤم جزيك حلف مسجمركو إلات أيكونن قوس أرانا ديبريشني بزا أباناتي زلون نجر زبالة خلوسي رسي أيو إلاتو سب كابناتو نجر وزيو خجلجل كلو ناب كالوت كأتو خلو نابت إيو أملاخ كأتو خلو نابت ناي أملاخ تلوه كأتو خلو يو حجوز زلو وكبرنا أملاخ نايخد سلازي تقدمي تزيا كتر سلاسان حموشتن دمانيد سلاسان حموشتن حانت تقصيا جن بزوه نجرات كنبل الله نخل بزوه نجر زحزت بز أبا وانجيل حانت تقصيا سلسة نتبتات جن كري اللينا كم زيلوا نسخاتكم دو أو إيه كسا أزمت 4 ورهي الله تبلو أيكونكمن أنتهم قحب لمو مدري درو نأتيد كم زت عدوت رأيو أبلكم الله يلو كابزين سلسة نجرنا وتعلن مجمريا تايلوا مسلكم نسخاتكم كم زت تبلو يلو 4 ورهي نمدرسي ويدما نزرعي مستزرع نأتير سي 4 ورهيس يليو تبلو يلو تاي مالتو دون زرع نصبحيتو يكون كان أتير ترك تأجستي يليو وانجيل دمالك خامو لوم زريع غاس لوم يكون كان تأجست هذا جزء نهجز زارسنا متأجس أخمان نرسو أتاز يوم يسمعونهم قال ملء الناس لوم تزارب الناس لومي سبك لوط نداليو نحنا بقى لناسي كنداي سبات بزوح زري أمولنا بزوح تتسبيومنا بغنداي مزرع بغنداي تقولوت بغنداي كستاي كم زمت أناس نرسو وانجيل مزرقهم بأرسين تاير اليوم متصباي تأجستي اليوم زوم فيجيتابل استزاي كوينهم بقى التوميت قال ملا إن ويكس دبقلوسي تن ميجر كروبس بقى الأفون جلسي 4 ورحي أنت وحدث أب سبرينج زرع أفول جزيد ما يأسد سلسل قويتها أنت يزبلهم سلوس يزرع دحراي دم 4 ورحي سخاتكم وكاتبلو بجزيو دم أنت يكون يأسد سلسل وانجيل أم مزرع وانجيل أم مزرع جحسي تأجستي لينا لو من أجرنايوس لو ما خمت سكن صبي قبلنا ببزو عينات من قدينا وانجيل نزرع تزرعي sometimes هيوتنا خو كم تبيتروس دبلو أما خلتي زي أمنوس أكايدا هم أتبقوا إلنا نتو هيوتكم ريوم سينا أملاك كخبرو متى هجي من البات أي تزاربك كان قلا يبلن قد أتي أملاخاوي من قد أملاخاوي هيوت تريو زلخاسي انتا إذا قبرو زلو مسلكم زرعي أطوال هذا ما قالتي نختصد هذا ما قالتي زيوم سي قلا صبقنا قرسي اللاتهم عندنا يبل دخونا نجار أبلبون خاتوسي بيوت كاستري نجاراتهم زرعي الصبان سلازي بما إجاسيو وانجيل دزرقح الناس تتسبغي هانت ما قالت يا بالكاس بهانت ما قالت كي يكون خليو تأجس كاجن تزرع تأجس كاجن تغيد كلا أي كابز غفلن نريو نجار دماس زت أدلو جن جزيد دمال رايت تايم دمام تسيو انت يزبلو مدري مساعدوت هجي أنتهم كحبلو رأيو نعاتير سي تدالي الله دم ما يبلو مأجاس هذا نجاريو أبتي ريدي زغونا اللو جزي دماس أكشن كنوسد جني قبأنا مغنياتو سقط الناس ما يكبلاشو أخلي أبتي زبط حلو جزي بجزيو تزي أكيب كايوس أوافق بالأو خالوتون كوسدو خليو سلازي بخالوت كيبلا بخالوت كيوسد متانسي at the right time نابتوك فوق أتو متانسي كن كيد أكشن كن وصل سي قبأنا هذا إنجليزاوي سبا خايسي كم زيلو in the whole England يلو the most busiest bishop سي the devil يلو سيدك مسجزع رسوس كالوت نابسيو يزوغ غير متانسي ما قالتين أب كلن كتماتات أب كلن بيت أب كلن منقد الناخدسي زكب كل جزء بيزي زغوناسي the devil يلو ده هزناكم نجار
سباتنا طفو خلوس بزوحات آمنتسي اتا مدحانيت حزنا خلناسي كم توم كالوس دصروسي ينصر كم توم كالوسي ليتن مالتن sacrifice دغبرو دوحابو دوفيوسي كندو ايكونا ስለዚህ በጊዜው خرخبو መታን በጊዜው ከእጽድ መታን ሲ sometimes አብታ ትክክለኛ ጊዜ ሲክ ከገብር ሲከር ከውን ክደሊ መንፈሳዊ ነገር ክጸም አብዝ ጀመረሉ እዋን ሹን ተዘይረኺብናዮ ካልኦት ክረኽቦ ቅኒል ካ ተመጻኻስ ካለ ኮይኑ ጸንሐክ ወይ ጆሆቫ ኮይኑ ጸንሐክ ወይ ገለ ኮይኑ ጸንሐክ በእዋኑስ ስለዚህ ተነግሩ هذا جزء هذا كورس وصل نيره comparative religion يزبها بزعبا خلوت حيمانوتاسي داودا در كامراي تمامهر نحدا ما قالتس من قدموا لنا مسلكم مورمون دخونو كت ناي مورمون اغلغلتي من اسياتهم يزولنا مص بزعبا مورمونيزم يهرونا قال كاباتاتهم دما خنسم انترفيون كنقبروم كن حطو فقادنيا خوينهم دما مص امورمون بيت كريستيان زوم فلطوا يمون انت اتبحال عند شمو the latter days قال زبحالو معناتي ባርላጊሮም ከክልተ መናእስያት ኣብ ከተማ ተረኽብዎም ማለት እዩ እዚኦም እንተ አይነት ነገር አለዎም መስለኩም ሓደ መንእሰይ ከም ሀገራዊ አገልግሎት ዘአይነቱ በልዎ ክልተ ዓመት ንቤተ ክርስቲያን ወይ ድማ ነታቶም ቤተ ክርስቲያን ዝብልዋ ህይወቱ ይህብ ልክ ሃይ ስኩል መስወዱ መብዛሕቶም ድገብርዎ ቅድሚ ዩኒቨርሲቲ ጋር ለመኻዱሲ ክልተ ዓመት ይውሃብ ምስተዋህበ ናብካል ከተማ ይውም ዝወስዱ አብካል ከተማ ድማ ሁሉ እናቶም ነገራቶም ሀቢር ይድግበር አብትካል ከተማ ድማ ገዞኦም ዝህቡ ይደለ እጅዞም መጽዮም ዘዛርቡና ዝነበሩ ካብ አሜሪካ አብዚ ገዛ ድህቡዎም ድማ ካል ቤተሰብና ይተቸርችሲ አለው ማለት ነው አብታ ቤዝመንት ተቀመጡ እቲ ቤተሰብ ገዛ ሀቦም አንተ ኃላፊነት አላቶ ንቁርስ ዝኸውን ይቀርበሉ ቁርስ ካብ ገዞም ይበሉ ተحራይ ወጹ ከምስክሩሉ ዘራቡሉ መሳሐብ ደገ ተአኪቦም ዝበልሉ ቦታ አለዎም ብሪጅን ተገሩ ዳህራይ ደሞ ወጽዮም ከም እንደገና ከምስክሩ ይውሉ ምሸት ድራር ገሮም ናይ ማዓልቶም ሪፖርት ሂቦም ተመሊሶም ናብታ ገዛ ኸዱ ክልተ ዓመት ሙሉሲ እዚ ያስርሑ ህጂ ሓደ ተማሃራይ ሓደ ህቷቲቶ እዚ ክትወጹ ከለኹም ሲ ኩሉ ማዓልት ትረኽቡ ገለይሎ ያ ደይር ረኽባሉ ማዓልትስ ዳርጋ የለን ተዋደስ አማ ማዓልትስ ክልተ ንረክብ ይሎ አነ ሰንቢድ 8 hours አብደገ ምስጸኑስ ሓደ ክልተ ስረኺቦም አለ every day ሲ አመንገድዮም every day ይኩሕኩሕዮም every day ይወጽዮም ክልተ ዓመት 8 ሰዓታት ቀዳም ወጽኻ ምስክርነት አሎ ክንበሃል ገለና ህጂ አብ ዓመት ሓንቲ ኸቢዳትና ተኸውን 2 pm ያህዋተይ ኩላትና ንምጻ ኣብ ሰለስተ ወርሒ ዝሓለፈ ምሽ ናይ ጸሎት ጌርና ኣለና ንኣገልገልትስ ከም ማንዳቶሪ ናኩም ነርና እዚኣ ቀዳም እዚኣ ከመውሰድዎ ኣገልገልቲ ዝኾናስ ኣይንትረፍ ማንዳቶሪስ ንምጻ እንተኽኢልና ስራሕ ገለገር እንተዘይኮይና ማለት እዩ ደይነርክብ ሰዓት ክልተ ድማ ኣብ ዝመጺና ሰዓት ክልተ ጸሊና ኢና ንወጽእ ሰዓት ክልተ ዘይነርክብ ኣብቲ ቫይበር ክልጥፈኩም ኢና በታ ዝውዓልና ያሲ ናብቲ ዝኽየዶ ክንከይድ መታንሲ መን ኣብቲ ቦታ ከም ትረኽብዎ ክንነግረኩም ኢና ኣብ ዓመት ሓንቲ መዓልቲ 4 ሰዓት እዚኦም ሰባት ግን 8 hours ከይደኸሙ ከየብኩሩ ከየቋረጹ ይወሃብ ይወፈዩ ነገርመኩም ወላቲ ገንዘቦም ስርሖም ዘገርም እዩ እዚኣ ካብ ታክስታይ ወጻኢያ ግን እግረ መንገድ ይክብለኩም ካብ ማእኸሎም ንግድ ክንግዱ ከለውስ ካብ ቸርች ዝወሃቦ ሰሪሁ ድማሱ ናብታ ቸርች ዘመጽእ ዛስ ዋይ ዝሓፍተሙ እዮም ተሪኹም ኣነ ኣብ ኣርበን ቤቅመጥ ነይረ ሲተን ሓድሽ ዛውት ነይሩ በአልሜሮን ዘለዎ ገናሹ እዩ ዝስራሕ ነይሩ እዛ ዝበሃል ኣብቲ ሲተን ከይተሰርሐት ትሕቲ ሆስፒታል ትሪእዎ ኢኹም ቸርቾም ሜዳ ምንም ገዛ ዘየለስ ጉባ ቢሎም ባይ ቸርችስ ሰሪሐሉ ከም ትመጽእ ሰብ ከም ዝመጽእ ይፈልጡ ገና ከይከበረ ከሎ ገና ከይተተሓዘ ከሎ ሲ ከይዶም ሓንቲ ቸርች ሲ ኣባሳ ቀሚጦም ኣብ ኩሉ ቦታ ኸም እዮም ድገብሩ dedicated
lot of sacrifice نحلف كابزات أقصديها النريء سالس هاي نجار دمّا تجستيه دليل لكم كلا أي دمّا سي أبت جزيو أبت وانوسي أكشن كوسا دالو تزاي رخيم نايو خالق خو رخبوي خالق من طلوي سلازي أبت جزيوس كركب يزلو سالس هاي نتأول نتجزي دمّا مفلات يدلي قويتان تهلو مي أنتو خمسي قوا حبلو رأيو تأمتوا يلو هجي يا أنتو خم قوا حبلو خبلهم كلوس تزربا أي ترسو تزربا ويدما قبل بيزوم دك أمازامور تزلو قد أنت يمسلوكم مجبي غدالي يمسيهم كيدوم نحكتهما مجبي يوم يزوم مسيهم بلا يوم زبلو وزل مستاسامراوي سبعيت زنبرة زربا بزعبا مايو بزعبا مستاي هجي دما بزعبا مجبي نيرو سودما بزعبا مجبي كيريو نتا منفساوي نجر دما دنقروم زل سلازيس بزعبا مجبنا تزربو وخلوسي يا أنتهم قابلو كام مجبي زحلفسي كالو قد هالو كالا نجر هالو جي نفس وكفنا حطوا لنا نفس وكفنا الناسنا قداي أملاخ ندليو نأملاخ سي نصبيو نجر هالونا السو عبوتو انكلوس أملاخ يرد الناس كي لومي أنتنا قاحنا بلي يسوس قويتاي لومي أنتناسي يلعال كال تلو خلو كال ميشنالو كال إسرحالو اسكي رأيو رأيو تجزي سالاليو مدرس عادي الله تدالي يزلا سلازيس وصونا ويزبلهم زلهم كم تدالوت بغمي يفلطوا أبزابوت هذه أسي بغمي يفلط هالكومني قدام أي نجر هانت سبكم مسيا هانت سبسي دهنا هانت سبسي هيوتا تلويتو بقى نجرة حديقاسي ما يكت قدها مسيا مش جن أتي إنسرابا بتقريني أنت يعني رامو أتروح حديقاسي كذا تكون بكتما هذا سب تلويته هذا جزء هذا سب تلويته هذا سب نبدهنا التمسيوسي كم بزوج يريو يسوع قال ناي هذا مدهانسي كتماملو كم زلوت سلزر آيسي تدالي الله مدري صعدي الله مدريلو بهذا ده يكون النبيتنا أتيو بهذا ده يكون النب عليتنا أتيو بهذا وانكل كم زمايو كم زوجج هنت من قد يركب برسو إلو نفحفه كم زغير سي وانكل نب هذا بيت نب هذا بقى جروب أنت أتيوس بقى النهورسة يزغير سلازي هانتس مسي الله هانتس هيوت رغيب الله إذا هذا مسألة هانت دم ما دزبل نجرسي كت أي جميل إذا هذا مسألة هانتي كيدا إذا هذا مسألة هانتي تمرت دهنا تاي ودأت بناتنا تمرت عقل قلوت تمرت دك مزمور قالت بلوه كله ساي وسدت تمكات هاي وسدت قال أي جبرت أبوهم سيلايتت أرنفت أب عقل قلوت أي أتوت هانتي معلتي قرب دقائق مس يسوس مستزارة بسي هيوتها مستلوتها مستتنكفسي بناتها experience جراس كتزارب جميرة أرنو أنا زرغبكو ويسوس نأخذكم من الليكم يمو نو كتب الجميرة يسوس كريستوس قويتاي كبرنا أملاخنا يقول سبات كزاربون تجميرو نتي زرغبو يسوس نخالو أوتون كرغبو متان كقدمون دحر جميرو زي أبي بقى ملكتيو دم حال انتهي ندلي نأخذ لوت أسي نخالو أوتون يلوت مدهاني سي أب مليون دو بروف يقبل بحال نهذا سره مدهاني تكو يسره نخالو أب كلاتنا بليون علم حزب تفتنو كوي كونن أب قلم استفتنا مستر أيسي يسرح يزبال إذا يسوع زتبهله in fact مدهانيت أب كم زكوا يلهم كمان أفعلت أممش ثم ملأخت أنت يلهم مسلكم مدهانيت تولد لكم هال نحن نفلت سي مدهانيت كاب إنشأتي كاب قصلي قلب بتعت إسكا قلب ملت أميمو قلب زجبري إذا كنت زتولد مدهانيت هاليلويا هاتيات زبهال نجرسي نيزل عالم موت زبهال نجرسي كابانا زبك نزل عالم زرهق ناي عالم كله مدهانيت سي تولد له يسوع قويتاي زي مدهانيت دمانا هذا أنت سريوس نبزوهاتي سري سلازي هانت تلويت الله كلو تندي لوت له مخنيات يلا إذا هذا تلوت أتدم هيدا الله يلوك تزربا كم تأنتوا هيك جمر زبل نياسي أما أغلزي أما نجوزي زبله سلازي أنت يكون الله مالتيو كلو تبزو هاد ما مسيوم الله يسوع النات زاربا خلص يريهم الله مالتيو تصعدي الله مسؤوم زرب أي جبران جنا جن they are there already دك أمازامور تون يريهم الله يسوع يريهم الله بتعامل إذا تنكفت إن نجار أبزاخ في الزيا زاد قليت النون كنجاركم
ደቀ መዛሙርት ናብቲ ከተማ ኸይዶ እንጀራ ሂዞም ይመጽ እዛ ሰበይት እዚኣ ግን ናብቲ ከተማ ኸይዳ ነፍሳት ይዛ መጽ ዚዮም ሰባት እንጀራ ደልዮም ከይዶም እንጀራ አምጽ ናቶም ስራሕ ግን እሳ ሰሪሓትሎ ህጂ አይንትኹም ክፈቱ ቋሃብሉ ረአዩ ዝብሎም ዘሎሲ ትጊዜስ ህጂ ረአዩ ወዛ ተማሊ ከማኻኩም ዓመታት ገለምሳይ ዘየለፈትሲ ንቁሩብ ደቃይቅ ዝፈለጠትንስ እሳ አጺዳ መጽ ያላ ኢየሱስ ጎይታ ምሽ ከምዛ አይነት ምርቅ አሎና አድንጀራ ኻግበሮ ገለ አድንጀራኩም ይግበሮ ዳህና ጆኹም ሳይወስደልኩም ሊ አድንጀራና ጥራይደ ይኮነ ደማ አድተለኾና አባይ ይግበሮ አድራይና አባይ ይግበሮ ስራህና አምላኽ ንፍጽመሉ ንሰርሐሉ አባይ ይግበሮ እንጀራ ተደሊና እንጀራ አሎ እንጀራ በሊና እንብሪና ካብኡ ህልፍ ዝበለግን ካለ ተልኾ ካለ ስራሕ ደማ አሎ ስለዚህ የእንትኹም ክፈቱ የእንትኹም ሲ ይከፈታ ቋህ ሐብሉ ራአዩ በኢየሱስ ክርስቶስ ስም ራአይ ይሆነልና የእንትና በኢየሱስ ስም ይከፈት አንተ ይከፈት ካብ እንጀራ ዘሐለፈ ነገር ሲ አብዛ ምድር ዚ አኸም ዘሎስ በኢየሱስ ስም ራአይ ይሆነልና የዋታይ this is the time ካብዚ ጊዜ ዝበልጽ አብ ካልጋሪስ ዘሎ አይመስለን ነው ያመጣ ቀሚጠለው ሆነ አብዚ መናእስያት ከይስም ብዱ ኢለ ቁጥር ዘይጽው ከምዚ ጊዜ እዚ በብዝሒ ሐበሻ ናብዛ ከተማ ዚ አመጽ ይፈልጥ بفلا إرتراوي never ever بزوح سب يمسي هجي أب church نريهم آمنتسي أسرت عند حرمس يومنا كو كالوت ميت دمالو كالوت ميت سنو قوي تازاي فلت أوس مس يوم الله دهان تنبراتون كون فلت أيد كابو غاندا هذا غلط تجزي كابدي سابا هذا سلست تجزي قال إذا أكل سي charter دخوين تغيروا اللوم سي سلست ميتن قال كل تميتن قالن كم ز عينت قطرسي ببزحدو ايمص this is the time كنوص ወንጌል كننكر نخالوت كنبصح زغبان ኢየሱስ ጎይታይ ሚሲዮሎጂስት ድማንታይ ብሉ መስለኩም ዞም ብዛባ ወንጌል ጽኑ ሰባሲ ንወንጌል ድኽፈቱሉ እዋናታ ካብተን እዋናት ሓንቲ ሀገር ክቅይር ከለ ተደላዲሉ አብዝ ነበረሉ ጊዜ ብዛባ ካለ መንፈሳዊ ነገር ገለ ፈልጥ ድንገት አብካለ ሀገር አብካለ ዘይፈልጦ ማህበረሰብ አብካለ ዘይፈልጦ ከተማ አብካለ ዘይፈልጦ ቦታ ካአቱ ከሎሲ ይክፈት this opportunity ሲ ክንጥቀመሉ ይዝግባ ዘልዮ እንዳገበርና ጊዜና ሀብና ገለ ነገራሲ እንተ ገበርናስ this is the time ስለዚህ ጎይታስ እንታይ ብሎ ማለስ የቆም አብሉ ኢየሱስ ጎይታይ 36 هذا كم زر كودي هذا كله كم زعصد زي زربازي حقي زرعن اتعصادن وقلتو يقبل اتزرعن اتعصادن بهنسا من انت حقوسو خا نزل عالم هيوت فرا يكبل وانجيل كلت نغراتينا خبزي انري ناي حبار ايو زرع الله زعصدم مال ገለ ጊዜ ተዘርኢኻ ገለ ጊዜ ድማ አመጽ አትርክ ግን ክልቱ ይልዎ ማዕረይ አምላኽሲ ነተዘር አትሂዱ ተዛጽድ ድማ ከባቢሉ ገለስ አይሪኦኒ በማዕረይ ይዘሪዮ هذا ጊዜ በክልቱ ወገንሲ አነ ኮይነለሁ ብዙ ዘራአሁም ሎም ሰባሲ ገለ ካለ ሰብሲ እጽድ ይብሎ ካልኦትማ ዘዘርኡሉ ነገራሲ አትኩም ድማ ሰኻትኩም ሲ እጽድ ተብሉ ገለ ጊዜ ተዘሪኻ ገለ ጊዜ ድማ ታጽሪኻን ክልት ይኻስ ሃቢርከ ይኻ ትገብሩ ስለዚህ ይፍቀድኩ መንበር አዋታለው አብሲ ታውና ናፍቱስ ብዙ ጊዜ ወንጌል ይነግራ በህይወቱን የሪ አገለ هذا ማልተ አዲሙኒ ናአስኪና ሐፍተ ይከፋልጠከ ኮፊል ካስተልላ ይሉ ከይዳብ ገዞ ኮፊል كل ጊዜ خمسكر ከለሁ አና ከሰምኦ ምደለ ማለት ዘለው ሁሉ ነገራቶም ሲ I give them time كل ነገራት ኢላትና ከመል ሰላበ ባደ ዝኻልኮ ፈቲነ አምወዳታ ተቀበል ይወደኑ ጎይታ ኢልያ حራ ኢላትንስ ብርክ ላባ ተቀበላ ዳራይሱ كميلا أنا أخسمي أتكاجل no أنا كو أبتا مسعد سلزم مسعد خوين بل تنوح بزوح سرح زسرح كاس صحيح you are the one أنا لا مرد أتاني ساعتاتي صخاجن بيوتك بتسألوت بقلب كندا يزرع كاس صحيح سلزم حبير كايو تجبر ناي وانجيل نج يزرع
هذا دم هاي أتصد كلات كاس ننات كنجراس يالله جلسب ريليشناليس نفويو جلسب بتعمي بمجل قال نفويو بقى صرف يجبره قال نجري يجبر هجسو يزري يزلو تمقبارو تي صبق نجر زري زلو سي وانجيل داي نجره قال ايتبل سون بناتو سايد سي قال نجر يجبرالو جلسب دما نمزراب منم زي صقمو سبالو اتاكو يتافتوكاي نعم مصي هادو قال فلطلو صقالو كما يغيرو كم زعتو يفلط سلازي كلات كاس انت يغيركاخا تحابابيركاخا تاي كبرنا املاخنا يقول سلازي وانجيل سي ناي كلاتنا مخانيو زنغرنا نخلاتنا دما تخال ايدي كابزا تقس زي نرد انغر دما اسب زبال نغر ال انتاي زبلنا زراعي يكون تعاصادي وقلتوس يقبل يلنا وانجيل كنسبك لنا سي ناب هيوت نمصوم سباسي وقلتي كاب املاح سي كنقبلين اكليل سي علنا مصحف قدوس اب حدش كدان كزارب كلو سي بزو اكليلات الله كابتن اكليلات سي ذا سالسيت غيرس كتقسلكم بفتنا زقسب اخليل هيوت دبال يركب يبلن امونات كوينوم زعيو زغويو سبات دما اخليل اوت دبال اللوم نو يرخبو يبلن اب قداماي تسالونقي مراف كلت 19 اسران دما وانجيل سلاذ سبخلوم سب تسالونقي نسخاتكم سيلوم باولوس اخليل حاغوسنا اخليل تمكحتنا يميلو بوانجيل زرخبكايو سبسي اخليل حاغوسكاي نزل عالمسي ريوارد عليك انا خابتي سماي مسكدكو الى زمنيو ነገር حدا انت يمسلكو اب سماي مسكدكو سي بمغنيات كاس نابز مصي زبلن سبكرك سخاس لذي ነገር كاني زبلن سبسي كركب اساتهم اخليل حاغوسنا اخليل تمكحتنا ስለዚህ اخليل አለው አስብለው ወእለቱስ ይقبل ይብለና ወጪና ተነጊርና ወጪና ንሰባት እንተምጪናሲ ዘልዓለማዊ እንታ ያለው اخليل ዘልዓለማዊ ፍረ ዘልዓለማዊ ድማ ካባና ዘይ ወሰድ ነገርሲ ንقبلنا ናይ መወዳታ በዚህ አخنዛዝብ ቁጥር 38 አነን አኻትኩም አብ ዘይጻርኩም ሉ ክትዓጽዱ ለአከሁም ካልኦት ጻሩሉ ንስኻትኩም አብ ትጻሮም አተኹም ተታይዙ ዝኸይድ sometimes አም ምዝራዕ ትርከብ sometimes ድማ አመጻ ክትዓጽድ ከለኻ ክትርስኦ ዘይብል ካንታዩ ካልኦት ሲጽኢሮም ሉ ካልኦት ሲዘሪኦም ሉ እቁላትና አብዚ አዘለና ሰባት መብዛህ ብል ኽእል ካብቲ ናብ ጎይታ ዘመጻናሉ ምኽንያት ደሲ እዚ መጽሐፍ ቅዱስስ በትግርኛ በመትርጓም እዚ ቅድመ ነውሕ ዓመታት ሲ ገለሰብ ገለ ሰባሲ ዘርኢ አቀሚጡ አይራአይወን ዝኹሉ ፍረ አይራአይወን ግን ትውልዲ ነትውልዲ ዝኸይድ ስራሕ ስለዝኾነ ናይ ወንጌል ነገርሲ ኣብ ዘመኖም ኣብ ህይወት ዘመኖም ሲ ሓደ ነገር አቀሚጡ መጀመሪያ መጽሐፍ ቅዱስ ትግርኛ 4 ወንጌላት ዮም ናብ ትግርኛ ተተርጉሞ ቀድመ ሙሉ ምትርጓም አብሽህን ሸሞንተሚትን ሱሳን ሽዱሽተን 1866 አባዝል ስዊዘርላንድ ተሓቲሙ 4 ወንጌላት ቀሽማቲዮስ ድባሃሉ ካብ አድዋ ዝኾኑ ሰብአዮም ነዘን 4 ወንጌላት ድማ ተርጉሞ ዳራይ አብ 1895 እዚ በሙሉ ናይ ትግርኛ መጽሐፍ ቅዱስና for the first time ዳራይ ተማሃይጅሎ ሚስዮናውያን መብዛህቶኦም ካብ ሽወደን ድመጹ ምስቶም ድማ ደቀባት አብ አዱን ዝነበሩ ምሁራት ሲ ንትግርኛ መጽሐፍ ቅዱስ ሙሉ ሲ ተርጉሞም 150 years back 100 ዓመት ንቅድሚ ሲ ንአና ናብ ህይወት ንኽንመጽሲ ዝዘርኡ ሰባት አሉ ገለ ነገር ዘቀመጡ ሰባት አሉ ወንጌል ቆም ይሎም ማልቲ እስኻ ትሪዛል ተዘይሪኻዮ ሲ ኢትሶኬ ግን ተዘርእ ዶ ሶኬ ስኻሲ ገለ ነገር ሲ ተበርክት ዶ ተቀምጥ ዶ እቶም ነውሕ ዝርአዩ ሰባት ከም እንዳገበሩ የመጽዮም ስለዚህ ወይታ ኢየሱስ ነዚዮም ሰባቱን ከም ይልዎ አብዘይ ጻርኩም ሉሲ ይእትወኩም አለኹና አጽድ ነዞም ሰማርያ من زريول نبيات زريኦም አለው አንተ ምዕራፍ ምልስቴልኩም አብዝ ኸባብዚ ዮሐንስ መጥምቅ ዘሪኡል ኢየሱስ በአሉ ዘሪኡል ዳራይ ድማ ግብረ ሐዋርያት ሸሞንተ ፊልጶስ መጽዩሲ በብዙ ሐጺዱ ሪቫይቫል መጽዩ አብዛ ከተማ ስለዚህ አብ ገለ ጊዜ እንታዩ ተዘርእ አብ ገለ ጊዜ ድማ ተዓጽድ አብ ተዓጽድ ተዘየለስ ንምዝራ ኤልካሲ ዋላ እንተ ዘይሪ ኻዮ
ንጀነሬሽን ድኸውን ነገራሲ ትገብ ትጽልይ ትሕልፍ ገለ ነገር ተበርከት ክብረና አምላኽና ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክንዛዝብ ታይና ንብል ደለን አብዘን ሓሙሽተ ጥቕስታት ብውህድ ሰለስተ አበይቲ ሓሳባት ኢና ርኢና ኢየሱስ ብልአይ ንኣይ ሳቲስፋክሽን ዝህበንስ ፍቃድ አምላኽ ምፍጻሚ እዩ ተልእኾ እግዚአብሔርሲ ምፍጻሚ ኢሉ ተልእኾ ናይ ጎይታ ምፍጻምሲ እሱ ሶርስ ኦፍ ስትሬንግዝ ሰላምና ኃይልና ሓጎስና እዩ ዝኸውን ስለዚ ኣብ እዩ ጎይታስ ንእቶ ጎይታ ድማ መሊሱ እንታይ ኢልዎ እቲ 4 ወርሒ ጽድ ከም ትጽበዩ ወንጌል ድማ ስከሙስ ብትዕግስቲ ምጽባይ የድልዮ ግና ድማ ምስ በጽሐ ዓይንትኻ ሓቢልካ ከፊትካ ካብትናትካ ጉዳይ ካብትናትካ ነገር ወጽኻሲ ነቲ አጽድ ነቲ ሃርቨስት ምእካብ ናብ ቤቱሲ ክንኣትዩ ዝነግረና go and bring you ድብለና go ወጽኹምሲ ነዚ ሃርቨስትሲ ኣክቡለይ አክሽን ውሰዱ ክብረና አምላኽና ይኹን መወዳእታ ድማ ዝዓጽዳሎ ዝዘርእ ድማ ክልቴኻስ ብህብረት ይኻታዩ ንኽልቲኡ ግን ብማዕረ ድማስ ውእለቱ ዝህባሉ ናይ ዘለዓለም ፍረ ዝህባሉ አክሊል ዝህባሉ ስለዚ ምዝራእ ይኹን ኣብ መጻድሲ ንእቶ ንዋፈር አቤናይ አጽድዩ የእትዩካ ደሎ አቤናይ ሃርቨስት ዩ ሊኢኹካ ደሎ go and harvest it ንጎይታስ አክበሉ ንጎይታስ አክብሉ ክብረና አምላኽና ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሁላትና ንጸልይ ምዛሃሩር ተአግስኩም ሰሚኹም ንይኹም ላኽባርኩም ሓፂር ጸሎት ጸሊና ክንውድኢና ኩላትና ካብ ዘለና እንተስ ኣብ ሰዓት የዘለኹ ብዘይካ አገልገልቲ አይን እንቀሳቀስሞ ሓፂር ጸሎት ጸሊና አመስግና ክንውድኢና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ እታን አኻዝ ፈለት ኩላ ትባረ ለዓለም ኢየሱስ ንአኻዝ ፈለት ኩላ ማአልቲ تبارك سل عليك تبارك مليسة آمين مليسة كبار خير مليسة كبار خير مليسة كبار خير إتان أخاز فلت كلها معتي تخون بختي أنا أخاز فلت كلها معتي تخون بختي እግዚአብሔር ይመስገን።
ቅድم ጸሎት ጸሊና መወዳእና ምናልባት ሎም ማልቲ እዚ ጎይታ እዚ ህይወትኩም ዘይሃብኩም ሰባት بእምነት ብንስሐ ናቡ ክመጽእ ክምለስ ዝተረፈ ዘመነይ እድመይሲ ኑ ክስቦ ክኽተሎ ይደሊ ዝብል ሰባማ ማእኸልና እንተሎ ዝእድል ክንህበኩም እንደሊ እግዚአብሔር ይባረክ ትህልውዶ የርመኔ ካሎት እንዳመስገንና እንዳጸለና እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ ምናልባት ካሎት ከትህልውዶ ትሆኑ እንዳመስገንና خلنا እንዳጸለና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን እስኪ የዳውና ዘርጊህና ናአሚር ሐውና ክንጽልየሉይና بسم ኢየሱስ ክርስቶስ ንዘላለም አቤቱ ይረኸብ አቤቱ ይእበ በኢየሱስ ክርስቶስ ስም ስለ ሐውና ነመስግነካሎና ወአምላክ ክብርን ህበካ አሎና እጅድማ ንጽልየሉ እግዚአብሔር አቦይ ቀንበር ዘበለ ሁሉ ይሰበር እግዚአብሔር አቦይ ሰንሰለት ዘበለ ሁሉ ካብ ህይወት ሐውና ይበጣጠስ ማዕሰርት ዘበለ ሁሉ በሽም ኢየሱስ ክርስቶስ ይበጣጠስ ቀንበር ሁሉ ይሰበር ይፈታህ ዘሐውና በኢየሱስ ስም ይፈታህ በኢየሱስ ስም ይፈታህ ስከታተሎ አጋንንት መንፈስ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ንወጎለና በሽም ኢየሱስ ይወጋ ጎይታ በአኻግና እግዚአብሔር ይከበብ ሎሚ እግዚአብሔር አቦይ ሽሙ አብ ህይወት መጽሐፍ ስለጻፍካዮ ስምካ ይባረክ እዚ እድል ስለዛhabካዮ ነመስግነካ አሎና እናራናዮ ድማ አቤትካ እና አበየ እና ፈሪየ ኸይድ መታ ንጽልይ ያሎና በጸጋ ይከበብ በኃይል ይከበብ በኢየሱስ ስም ሰማያቱ ይቀለለሉ ቃል እግዚአብሔር ከንብብ እግዚአብሔር አቦይ የኢንቱ ይከፈተሉ ምርዳ ይኻል በኢየሱስ ስም ልቦኑ ሁሉ ከፈተሉ ጎይታ ንስኻ በህልሚ እግዚአብሔር አቦይ ብዝርዶ መንገድ ሁሉ ተዛረቦ በኢየሱስ ክርስቶስ ስም ተዛረቦ አቤትካ ይተኸል ይጽና በሽም ኢየሱስ ክርስቶስ አሜን ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ በመድሃን አንብስሲ አብ ሰማይ ሐጎስ ይዝኸውንሞ ምስተሐጎስ እስኪ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አሜን ክብርና አምላክና ይሁን ኩላትና ሐጂ እድኒ ንተሐዘም ጽሊና እግዚአብሔር ሰብኳ አብዝ ሰሙን አብዝ ቅንያት ንድህሪት አይበል በኢየሱስ ኩላትና የቀዛ ክንወጽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኸረድ አና ንጸላለ ነሐወይ ደግፎ ነሐፍተይ ደግፋ እግዚአብሔር አፍጠና አፋጠኖ በኢየሱስ ምናበልና ሐጽር ጸሎት ጸሊና ክንወዴና ንጸልይ በኢየሱስ ክርስቶስ ነየማን ንጸጋም ጸልዩ እግዚአብሔር ይባረክ نصلي عفنا يكفت بيسوع كريستوس سمنا حونا نصلي له نحفتنا نصلي له هاليلويا عفو يكفت عفا يكفت تغيد وانجيل تزارب
በኢየሱስ ክርስቶስ ስም ይሂድ አፉ ይክፈት ቃል እግዚአብሔር ያውጅ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ጎይታ ነመስግነካለና ጎይታ ነኽብረካለና ኩሉ ኽብርን ኩሉ ምስጋናን ተጠቅሊሉ በኢየሱስ ስም ንአኻ ይኹን ጎይታን ነፍስ ወከፍና ከተረዳና የእጋርና ከተፈጠነን በኢየሱስ ክርስቶስ ስም ንጸልያለና እግዚአብሔር አቦዬ አበረኽቲ አብዝ ከተማ የእጋርና እግዚአብሔር አቦዬ ክድይባ ኸወጻ እግዚአብሔር አምላኸይ እተን ወንጌል ዘበስራ ጽብቃት የእጋር በኢየሱስ ክርስቶስ ስም ናብ ኩሉ ቤት ናብ ኩሉ ቦታ ናብ ኩሉ መንገድታት በኢየሱስ ስም ይጊዳ ይብላለሁ በኢየሱስ ስም ጎይታ ንድህሪት ዝብል ካብ ማእኸልና አይሃሉ ነፍስ ወከፍና እግዚአብሔር አቦዬ ከተንቃህና ለልብና ከተንቆ ከተፋጠነና በሽም ኢየሱስ ክርስቶስ ለምነካለሁ ክብር ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ንአኻ ንበይነኻ ይኹን እግዚአብሔር አምላኽ ይባርክኩም ጸጉ ይብዛሃልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ገጹ ይብራሃልኩም ሰሙንኩም በስም ኢየሱስ ክርስቶስ ይባረክ አብትኸድዎ አብትአትዎ ሁሉ እግዚአብሔር ይቀድመልኩም ብዙሃት ንወንጌል ምርኮ ዝኾኑ በኢየሱስ ስም ይሃብኩም አብትአትዎ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ሞገስ ይኹንኩም እግዚአብሔር ብርሃንኩም መሊሱ ይድመቅ ለኸባርኩም በሰላም ኪዱ